إلى حضرة روح نبينا محمد المصطفى صلى الله عليه وسلم. اللهم إلى حضرة سائر الفضل كلهم يا رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي يطلع في شهر ربيع الأول قمر نبي الهدى ووجد نوره قبل خلق العالم وسماه محمدا وخرجه في آخر الزمان كما قدر وأبدا وألبسه خلقة الجمال التي لم يلبسها أحدا فولد بوجه نخجل قمرا وفرقدا ألا هو الذي توسل به آدم عليه السلام وافتخر بكونه والدا واستغاث به نوح عليه السلام فنجا من الردى وكان في صلب إبراهيم عليه السلام حين ألقي في النار فعاد وصار لقبها محمدا ورأت أمه آمنة رضي الله عنها حين حملت به ملائكة السماء مددا ودخل عليها الأنبياء وهم يقولون لها إذا وضعت شمس الفلاح والهدى فسميه محمدا قال الله عز وجل لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وروي عن النبي صلى الله عليه وسلم أنه قال كنت نورا بين يدي الله عز وجل قبل أن يخلق آدم عليه السلام بألف أيام يسبح الله ذلك النور وتسبح الملائكة بتسبيحه فلما خلق الله تعالى آدم عليه السلام ألقى ذلك النور في طينته فهبطني الله في صلب آدم عليه السلام إلى الأرض وجعلني في السفينة في صلب نوح عليه السلام وجعلني في صلب خليل إبراهيم عليه السلام حين كتب به في النار ولم يزل ينقلني ربي من الأسراب الكريمة الفاخرة إلى الأرحام الزكية الطاهرة حتى أخرجني الله من بين أبي ولم التقيا على سفاه قبط صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي أنت تتلو بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي أنت أم أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي ارتكبت على الخطا غير حسر وعداد لك أشكو فيه يا سيدي خير النبي إننا نرجو إلى كأسي حوضك للعطاش يوم نشر كتابي يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي الشفاعة هب لنا في القيامة مشفعا
مشفقا واهلنا الله يا سيدي خير النبي الصلاة على النبي كل وقت دائما لها نجم في السماء سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي اللهم صل وسلم وبارك عليه. روى كعب الأحبار رضي الله عنه لما أراد الله تعالى إظهارا من مخزون براز الجوهر المكنون من عبد الله إلى بطن آمنة عتيقة فتاة في الأرض وذلك في ليلة الجمعة من شهر رجب أمر رضوان عليه السلام ففتحت أبواب الجنان وتزينت الحور والولدان ودقت بشائر الأفراح وزغرت كواكب السبا ونادى مناد في السماء والأرض ألا إن النور مكنون من سيد البشر في بطن آمنة قد استقر ولما دخل نور نبينا محمد صلى الله عليه وسلم من عبد الله إلى بطن آمنة اختصر العرش ضربا واستبشارا وزاد الكرسي هيبة ووقارا وامتلأت السماوات أنوارا وضجت الملائكة تهليلا واستغفارا فاصبحت آمنة تلك الليلة والأنوار تلوغ في جبهة المؤتمنة ومنت به من المخاوف الكامنة وظهرت انتقال نوره الآيات وتباشرت به جميع المخلوقات ولما غملت به صلى الله عليه وسلم في رجب الهنا بشرت في شعبان بنين المنى وقيل لها في رمضان لقد هملت بالمطهر من الدنس والخنا وسمعت الملائكة في شوال يبشرونها بالظفر بغاية المنى ورأت خليل إبراهيم عليه السلام في ذي القعدة وهو يقول لها بشر بصواحب الأنبار والوقار والسنا واتاها في ذي الحجة موسى الكليم عليه السلام وعلمها برتبة سيدنا محمد صلى الله عليه وسلم وجاهه اللسنا وناداها في مهرم جبريل عليه السلام بأن وقت ولادتها كبدنا فاصطفت الملائكة منزلها في سفر فعلمت أن موعد السرور قد قرب بدنا فلما هل ربيع الأول يضاءت الأرض والسماء وسرقت البيت والصفا ثم لما جاء وقت الولادة وخرج منشور السعادة وجبد بآمنا أمر الولادة وحان بروس شمس السعادة تلألهك نورا الله نصرت له في الكون علام الرضا وإذا بطائر نبي قد سكت من الهوى فمر بجناحه على بطن آمنا مسرعا وضربها المخاض ليلة 12 من شهر ربيع الأول وولدت صبيحة النبي الثقلين صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي ولد الحبيب سيد المتعبد والنور من وجناته يتوقد جبريل نادى في مناصة حسنه هذا مليء الكون هذا أحمد يا ربي صل على النبي محمد
منجي الخلائق من جهنم في غدي هذا كاهل طرف هذا المصطفى هذا جزيل الوصف هذا السيد هذا جميل النعت هذا المرتضى هذا مليء الوجه هذا الأوحد هذا الذي خلعت عليه ملابس ونفائس فنظيره لا يوجد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في عدي قالت ملائكة السماء بأسرهم ولد الحبيب ومثله لا يولد بشرى لأمته برؤية وجهه هذا هو الجاه العظيم الأزيد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي ولدته مختون وماكه كما قد جاء في الخبر الصحيح المسند صلى عليك الله يا عالم الهدى معناها طير في العسون يغدد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي اللهم صل وسلم وبارك عليه وروي أن آمنة رضي الله عنها رأت حين وضعته صلى الله عليه وسلم نورا الله له قصور بصرى من أرض الشام وروي أن آمنة قالت لما وضعت مددت عيني الله ولدي على مرض ثم وجدته في المخدع وهو مكهولا مدهونا مختون ملفوف بالثوب من الصوف الأبيض علينا من الحرير يفوت من جنابه فجعلت انظر إليه وإذا منادي ينادي أخفوا ونعين الناس قالت فما كان غيبته وحضوره إلا كلمح البصر ولما كنت متحيرة بذلك إذا بثلاثة نفر قد دخلوا علي كأن وجوههم أقمار وفي يد أحدهم إبريق من الفضة ومع الآخر تشت من الزبرجد الأخضر وفي يد ثالث خيرية بيضاء مطوية ونشرها فإذا هي خاتم يعير عين الناظرين من شدة نوره همن بني بنا ولغ لصاحب التشت وأنا أنظر إليه فعسله من ذلك الماء الذي في الإبريق 7 مرات ثم قال لصاحب ختم بين كتفي بخاتم النبوة وهو خاتم النبيين وسيد أهل السماوات والأرض أجمعين وقيل لما ولد صلى الله عليه وسلم حمدت تلك الليلة نار فارس بعد الضرام ولم تكن حمدت قبل ذلك ب1000 أيام وارتج إيوان كسرى وسقطت منه 14 شرفا وغالت بحيرا سابا واسبات سنام الدنيا كلها منقوسة فرميت الشياطين من السماء بشغب الثواقب وانبلج صبح الحق وبطل ما كان يعمل كل كاذب وروي أن يحيى بن عروة أن نفر من قريش كانوا عند صنم من صنامهم قد اتخذوا ذلك اليوم عيدا من أيامهم ينهرون فيه الجزور ويأكلون ويشربون وقد عكفوا عليه يخوضون ويلعبون فدخلوا عليه وجدوه مكبوبا على وجهه فأنكروا عند ذلك عليه وردوه إلى حاله فانقلب انقلاب صاعد ففعلوا ذلك 3 وهو لا يستقيم فلما رأوا دوزنا وتألما واصبع اليد الذي كانوا فيه مؤتما فقال عثمان بن عويرث
ثمان وقد أكثر تنكسا إن هذا لأمر حدث وانشد وقلبه يسلى بالنار صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية آيا صنم العيد الذي صف حوله صناديد من وفد بعيد ومن قربي تنكست مقلوبا فما ذاك كلنا فمن حزننا قد دارت العير بالسهب فإن كنت من ذنب عاتينا فإننا نبوء بإقرار ونلبي عن الذنب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وإن كنت مغلوبا ونكست صغيرا فما أمد في اللوثان بسيد ربي تردى لمولود علاءت بنوره جميع الفجاج الأرض خوفا من الرؤب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية ونار جميع الفرس قد خمدت له وقد بات شاه الفرس في أعظم الكرب فيا لقوسين ارجعوا والله لالك وهبوا إلى الإسلام والمنزل رحبي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية اللهم صل وسلم وبارك عليه قال ابن ساق لما كان يوم سابق ذبحا جد عبد المطلب وقام بأمره كما يجب ودعا قريشا وأطعمهم وأكرمهم فلما قالوا يا عبد المطلب ما سميت ابنك قال سميته محمدا فقالوا قد رعبت أسماء أبائك قال أردت أن يحمده من على الغبراء محمدا سموا نبي الهدى وهو الناس بالحمد صلى عليه الله ما أشرق شمس اللغة في ذلك السعد فلما كان وقدور أسراره وإسراق الكون بأنواره فبينما آمنا في بيتها وحيدة مستأنسة ببركاته وهي فريدة تشعر إلا وشرق في بيتها النور وعمها الفرح والسرور وقبلت الملائكة والعور وحف حجرتها أنواع الطيور وهي تسمع لازدحامهم واحتفالهم بقدوم الحبيب همسا وكيف لا وسيد العالمين في بيتها أمسا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم صل رب العالمين على سيد الكونين وسرج إن بيتا أنت ساكنه ليس محتاجا إلى سرج وجهك والله حجتنا يوم يأتي الناس بالهجج ومريضا
أنت زائره قد أتاه الله بالفرج وزمن قد كنت بغيته وسما في أرفع الدرج صل رب العالمين على سيد الكونين وسرج باذلا بالحب مهجته سامغا بالروح والمهج يا كريم الجود راحته فكفيت البحر واللجج أنت منجينا من الغرق باللهيب النار واللجج ذنبنا ما حيل يمنعنا من ظروف الدمع والأجج حبكم في قلبنا معب من رئين الذنب والحرج صل رب العالمين على سيد الكونين وسرج صبكم والله لم يخب لكمال الحسن والبغج إننا نرجو لشافعنا لصلاح الدين والنهج وهو نجانا من البلوى طيبه في العالم الأرج ربي وارزقنا زيارته قبل الروح والخرج صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج هل يكون الله رازقنا خلى للحاجات من طلبا اللهم صل وسلم وبارك عليه قال علي بن زيد رحمه الله تعالى كان إلى جانب رجل يذمي وكنت في شهر ربيع الأول أدعو الفقراء وهم لمولد للنبي صلى الله عليه وسلم فقال لي ذلك الذمي لما تفعل في هذا الشهر دون غيره فقلت فرغا بما رسول الله صلى الله عليه وسلم لأنه ولد في هذا الشهر فجعل يعزو بي فعز لي ذلك وجدت من ذلك أمرا عظيما فلما نمت في تلك الآية رأيت رسول الله صلى الله عليه وسلم في المنام فقال لي ما بك وأخبرته بخبري مع ذمي فقال لا تغزن فإنه يغتي لك غدا وهو مؤمن قال فاستيقظت وقد تزايد وجدي وأنا أن رنجاس بعدي وصعب المدامع قد جرت على حدي وإذا بالباب يترك وذمي يقول افتح وقد زال الصدى قلبي إن كان حبيب قد كان عندك في البارحة قد كان عندي قال ففتحت له الباب ودخل وهو يقول لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم فقلت له ما شأنك قال رأيت الليلة رجلا حسن الوجه الطيب رائعا عظيم الهيبة أزج الحاجبين سهل الخدين إذا تكلم فعليه البهاء وإذا صمت فعليه الوقار حلو المنطق إذا طلع تقول هذا البدر المنير وإذا مشى يفوق منكم مسك والأنبر ما حسن وجهه وما أطيب رائحته فأردت أن أقبل يديه قال أتقبل يدي عند غير ديني فقلت من عند الذي من الله لي بك كان الذي أرسلت رحمة للعالمين أنا سيد الأولين والآخرين أنا محمد خاتم النبيين ورسول رب العالمين فقلت لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم ففتح يدي وعنكني ثم قال هذه الجنة وذاك القصر لك فقلت ما علامة ذلك قال أن تموت غدا قال صاحب الحكاية فبينما هو يحدثني وإذا بالباب يطرق وقائل يقول إن قمت أمدح ذيت يوما باللقاء زال الجفاء عنا وقد زال الشقاء فقلت لهم من هؤلاء قال زوجتي وبنتي قال فدخلت وهما تقولان لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم فقال لهما كيف يمانكما قالتا رأيناه كما رأيت رأين وإن كان وعدك بقصر فقد وعدنا بقصرين قال فمات الرجل في الوقت وفي الغد ماتت ابنته وفي اليوم الثالث ماتت زوجته رحمهم الله تعالى ورحمنا معهم الحمد لله الذي جعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون
സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സല്ലി അലൈഹി വസല്ലം അല്ലാഹു വലി നിഅമൽ വലി സല്ലു അലാ ഹാദൻ നബി മുഹമ്മദി യാ റബീഅൽ ഖൽബ് ശഹ്റുൽ മൗലിദി കുല്ലൽ അനാമി ബിദിക്രി മൗലിദി അഹ്മദി ജാഅത്തിൽ മൗലിദിഹി ശരീഫി ബശായിറുൻ വഖവാരിഖുൽ ആദാതി ലൈലത മൗലിദി ആയാതുഹു വൽ മുഅ്ജിസാതു കസീറത്തുൻ ശഹിദത് ബിസ്വഹതിഹാ ഉഖൂലുൽ ഉസ്സദി അല്ലാഹു വലി നിഅമൽ വലി സല്ലു അലാ ഹാദൻ നബി മുഹമ്മദി അൽ ബദ്റു ശഖ ബി അംരിഹി വശംസു ഖർബത് ലഹു റുദ്ദത് ബിഗൈരി തറദ്ദുദി വൽ വഗ്ശു വൽ അശ്ജാറു കസജദത് ലഹു വഅലൈഹി ഖസല്ലംന ബഅദ തശഹുദി അല്ലാഹു വലി നിഅമൽ വലി സല്ലു അലാ ഹാദൻ നബി മുഹമ്മദി വമിനൽ ലസീരി സഖാ വഅത്അമ ജൈശഹു അത്തക്തഫു വയസീറുഹു ലം യൻഫദി വലഹുൽ വസീല വൽ ഫളീല വൽ ഉലാ വമഖാമുഹുൽ മഹ്മൂദു യൗമൽ മൗഇദി ഔസാഫുഹു മാ യംദഹി തഅദാദുഹാ ഫൽമദ്ഹു യഖ്സുറു അൻ ബുലൂഗിൽ മഖ്സദി അല്ലാഹു വലി നിഅമൽ വലി സല്ലു അലാ ഹാദൻ നബി മുഹമ്മദി യാ സയ്യിദ സാദാതി ജഅതുക ഖാസിദാ അർജു ഹിമാക ഫലാ തുഖയ്യിബ് മഖ്സദി ഖദ് ഗല്ലബി മാ ഖദ് അലിംത മിനൽ അദാ വൽളുൽമി വല്ലുഗ്ഫി ശദീദി ഫസ്ഇദി അല്ലാഹു വലി നിഅമൽ വലി സല്ലു അലാ ഹാദൻ നബി മുഹമ്മദി മാലി സിവാ ഹുബ്ബി ലദൈക വസീലത്തുൻ ഫംനുൻ അലയ്യ ബിഫദ്ലി ജൂദിക സഅദി ഇന്നി നസീലുക വന്നസീലു ലദൈക യാ ഖൈറൽ അനാമി ബികുല്ലി ഖൈരി യഅ്തദി അല്ലാഹു വലി നിഅമൽ വലി സല്ലു അലാ ഹാദൻ നബി മുഹമ്മദി ഫലൈക മിന്നാ കുല്ല വഖ്തിൻ ദായിമാ അസ്ക സ്വലാത്തി മഅ സലാമി സർമദി വഅലാ സ്വഹാബതികൽ കിറാമി ജമീഇഹിം വത്താബിഈന ലഹും ബിഖൈരിൻ ഫജ്ഹദി ലക്കൽ ഹംദു യാ അല്ലാഹ് ലക്കൽ ഹംദു യാ റബ്ബി ലക്കൽ ഹംദു യാ ഹസ്ബി വഅലാ ആലി ബിന്നിഅമാ ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം ഖുൽ وهذا الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد അല്ലാഹുവേ പടച്ചവനെ കരുണക്കടലായ രാജസയ്യിദായ മാലിക്കുൽ മുലൂക്കായ അല്ലാഹ് നിന്റെ ദർബാർ വിശാലമാണ് റബ്ബേ നിന്റെ ഖജനാവ് വിശാലമാണ് റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് ചോദിച്ചതെല്ലാം നീ നൽകണം റഹ്മാനേ അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് കബൂലാക്കണം റഹ്മാനേ
റഹ്മാനെ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പാപങ്ങൾ നീ പൊറുക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾ ഓതിയ മൗലിദിനെ സ്വലാത്തുകളെ മദ്ഹുകളെ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. അവന്റെ സവാബ് മുത്തനബി തങ്ങളുടെ ഹളറത്തിൽ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. മദീനയോട് അനുരാഗം തരണേ അല്ലാ. ഹബീബിന്റെ പൊരുത്തം തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. കബൂലാക്കണേ റഹ്മാനെ. ഖൈറിന്റെ വാതായനങ്ങൾ നീ തുറന്നു തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ ഞങ്ങൾ ഒരുപാട് പാപങ്ങൾ ചെയ്തു പോയി. ഹബീബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് പാപമോചനം തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. കബൂലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഒരുപാട് പേര് വിഷമങ്ങളുള്ളവരാണ്, ബുദ്ധിമുട്ടുള്ളവരാണ്, പ്രയാസങ്ങളുള്ളവരാണ്. എല്ലാം പരിഹരിക്കണേ അല്ലാ. എല്ലാം പരിഹരിക്കണേ അല്ലാ. എല്ലാം പരിഹരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കരുണക്കടനായ അല്ലാ വീടില്ലാത്തവരുണ്ട്, അല്ലാ വീട് പണി നടക്കുന്നവരുണ്ട്, വീട് വിൽക്കാൻ ആഗ്രഹിക്കുന്നവർ, വാങ്ങാൻ ആഗ്രഹിക്കുന്നവർ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. വിവാഹപ്രായമെത്തിയവരുണ്ട്, വിവാഹ തടസ്സങ്ങളാണ്, നീ നടത്തി കൊടുക്കണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവരുണ്ട്, മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. ഗർഭവതികളുണ്ട് റബ്ബേ, സുഖപ്രസവം നീ കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. കടങ്ങൾ കൊണ്ട് വലയുന്നവരുണ്ട് അല്ലാ, കടക്കാരാക്കി മരിപ്പിക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ കടക്കാരാക്കി മരിപ്പിക്കല്ലേ അല്ലാ. സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. കബൂലാക്കണേ അല്ലാ. അർഹമായ പ്രതിഫലം നീ നൽകണം റഹ്മാനെ. അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ സങ്കടങ്ങള്, വിഷമങ്ങള്, വ്യതകള്, ബുദ്ധിമുട്ടുകള്, പ്രയാസങ്ങള് നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാ ഞങ്ങളുടെ ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾക്ക് ദീർഘായുസ് കൊടുക്കണേ അല്ലാ. മരണപ്പെട്ടവരുടെ ഖബർ നീ വിശാലമാക്കണം റഹ്മാനെ. പ്രവാസികളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. പ്രവാസികളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അവരുടെ വിഷമങ്ങള്, വ്യതകള്, ബുദ്ധിമുട്ടുകൾ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. കരുണക്കടലായ റബ്ബേ മാരക രോഗങ്ങൾ തരല്ലേ അല്ലാ. ഞങ്ങളുടെ വേദനകൾ മാറ്റണേ അല്ലാ. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. മരിക്കുന്നത് വരെ ക്യാൻസർ തരല്ലേ അല്ലാ. ട്യൂമർ തരല്ലേ അല്ലാ. ഡയാലിസിസ് ചെയ്യുന്ന അവസ്ഥകളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ. കിടന്ന കിടപ്പിൽ മലമൂത്ര വിസർജനം ചെയ്യുന്ന അവസ്ഥകളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ. കബൂലാക്കണം റഹ്മാനെ. അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഈ മജ്ലിസിൽ ഇരുന്നു കൊണ്ട് ഹൃദയം പൊട്ടിക്കൊണ്ട് കണ്ണുനീരോടെ ഒരുപാട് ഉമ്മമാര് അല്ലാഹ് പറയുന്നുണ്ട്. സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. നീ കബൂലാക്കണേ അല്ലാ. അർഹമായ പ്രതിഫലം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരെ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. കബൂലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ മുത്ത് ഹബീബിനോട് അല്ലാഹുവിന് ഇഷ്ടം തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുത്ത് നബിയുടെ പൊരുത്തം ഞങ്ങൾക്ക് തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ എല്ലാവരെയും നിന്റെ മുത്തക്കീങ്ങൾ മുഖ്ലിസീങ്ങൾ പെടുത്തണേ അല്ലാ. മദീനയിൽ പോകാൻ ഭാഗ്യം തരണേ അല്ലാ. അവിടെ കിടന്ന് മരിക്കാൻ ഭാഗ്യം തരണേ അല്ലാ. പടച്ചവനെ ജന്നത്തുൽ ബഖീൽ ഖബറിടം തരണേ അല്ലാ. സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. കബൂലാക്കണേ അല്ലാ. ആരൊക്കെയാണോ ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുള്ളത് സ്വീകരിക്കണേ അല്ലാ. കബൂലാക്കണം റഹ്മാനെ. അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم صلى الله عليه وسلم ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ദുആരക്കിൻ. അല്ലാഹ് കബൂലാക്കട്ടെ. എല്ലാവരും ഇത് പരമാവധി മറ്റുള്ളവർക്ക് എത്തിച്ചു കൊടുക്കുക. ലൈക്ക് ചെയ്യുക, ഷെയർ ചെയ്യുക. അല്ലാഹ് സ്വീകരിക്കട്ടെ. അല്ലാഹ് കബൂലാക്കട്ടെ. മുത്തനബി തങ്ങളുടെ പൊരുത്തം കിട്ടുന്നവരിൽ റബ്ബി അല്ലാഹു പരിഗണിക്കുമാറാകട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു.